ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2023-يىل 5-ئاينىڭ 31-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. جۇڭگو كومپارتىيەسى سىياسىي بيۇرو يىغىنى ئېچىلدى. نېمىگە قاراپ چىقتى؟ نېمىشقا ئاشكارا ئېلان قىلالمىدى؟ ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 30-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 29-كۈنى شىنخۇاشې سىياسىي بيۇرونىڭ چۈشتىن كېيىن كوللېكتىپ ئۆگىنىش قىلغانلىقىنى خەۋەر قىلدى. لېكىن چۈشتىن بۇرۇن ئېچىلغان سىياسىي بيۇرو يىغىنىنى خەۋەر قىلىشتىن باش تارتتى. ئوچۇق ئاشكارا ئېلان قىلالمايدىغان زادى نېمە ئىش بار؟ 5-ئاينىڭ 30-كۈنى شى جىنپىڭ يېڭى بىر نۆۋەتلىك دۆلەت بىخەتەرلىكى كومىتېتىنىڭ يىغىنىغا رىياسەتچىلىك قىلدى ۋە ئازدۇر كۆپتۇر بەزى ئۇچۇرلارنى ئاشكارىلاپ قويدى. رەئىس شى جىنپىڭ مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتە بىز دۇچ كەلگەن دۆلەت بىخەتەرلىكى مەسىلىسىنىڭ مۇرەككەپلىك دەرىجىسى، قىيىنلىق دەرىجىسى كۈچىيىشكە باشلىدى. تۆۋەن دەرىجىلىك تەپەككۇر ۋە چەكسىز تەپەككۇر قىلىش چىڭ تۇرۇشىمىز لازىم. تۆۋەن دەرىجىلىك تەپەككۇر دېگەننى چېكىنىشىمىز كېرەك. چېكىنىپ تۇرۇپ، ئۆزىمىزنى بەزلەش ئاساسىدا ئىش كۆرۈشىمىز كېرەك، دېدى. چەكسىز تەپەككۇر، قورقماسلىقىمىز كېرەك، دادىللىق بىلەن تەپەككۇر قىلىشىمىز كېرەك، دەيدۇ. ئىچكى تاشقى ۋەزىيەت ئىنتايىن ئېغىر. خەۋەرنىڭ مەزمۇنى ياكى خەۋەر يازغۇچى دەۋاتىدۇ. جۇڭگو كومپارتىيەسى نېمە قىلارىنى بىلمەي قالدى. جۇڭگو مەتبۇئاتلىرى بۇ ئەھۋالنى خەۋەر قىلىشقىمۇ پېتىنالمىدى. جۇڭگو كومپارتىيە ھەربىي كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى يىغىنغا قاتناشتى. ھەربىي كومىتېتنىڭ ئەزاسى، دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭخۇي يىغىنغا قاتناشتى. ھەربىي كومىتېتنىڭ ئىككىنچى بىر مۇئاۋىن رەئىسى جاڭ يۈشيا يىغىنغا قاتناشمىدى. بۇ ئىشنى چۈشەندۈرگىلى بولمايدۇ. جۇڭگو دۆلەت مەھكىمىسى مۇئاۋىن ۋەزىرى جاڭ گوچىڭ سانائەت ئۇچۇرلاشتۇرۇشقا مەسئۇل جىددىي باشقۇرۇش، دۆلەت خەزىنىسى نازارەت قىلىش باشقۇرۇش، بازارلارنى نازارەت قىلىش باشقۇرۇش قاتارلىق خىزمەتلەرگە مەسئۇل ئىنتايىن خەتەرلىك دۆلەت بىخەتەرلىك مەسىلىسى بارمۇ بىر تەرەپ قىلىدىغان جىددىي باشقۇرۇش ۋە جىددىي تاقابىل تۇرۇش ئورگىنى مۇنداق ئۇچۇرنىمۇ ئېلان قىلمىدى. پارتىيە مەتبۇئاتلىرى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. چىن ۋېنچىڭ 5-ئاينىڭ 25-كۈنى رۇسىيەگە زىيارەتكە كەتكەن. ئەمدىلىكتە چىن ۋېنچىڭ رۇسىيەدىن قايتىپ كەلدىمۇ يوق، بۇ توغرىدا خەۋەر قىلىنمىدى. 5-ئاينىڭ 30-كۈنى شى جىنپىڭ دۆلەت بىخەتەرلىك كومىتېتىنىڭ يىغىنىغا رىياسەتچىلىك قىلدى. دەھشەتلىك بوران-چاپقۇنغا، دەھشەتلىك خەتەرلىك ئەھۋالغا بەرداشلىق بېرىش سىناقلىرىغا تەييار تۇرۇشىمىز لازىم. بۇ سۆزلەر ھازىرغىچە قانچە قېتىم تەكرارلانغان بولسىمۇ، لېكىن نۆۋەتتە دۇچ كەلگەن دۆلەت بىخەتەرلىك مەسىلىسى ھەقىقەتەن باشقىچە بىر ھالدا جىددىيلەشتى. جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى قاتلام رەھبەرلىكىنىڭ ھۆكۈم قىلىشى شۇنى ئەكس ئەتتۈرۈپ بەردىكى، يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ يىغىنىدىن كېيىن جۇڭگو كومپارتىيەسىنى قورشاۋغا ئېلىش ۋەزىيىتىگە دۇچ كەلدى. بىز ۋەزىيەت باش سۆزلىدۇققۇ، 14 دۆلەتنىڭ ئىقتىساد رامكىسى. مانا دەل مانا مۇشۇ يەتتە دۆلەت يىغىنىدىن كېيىن يۈز بەرگەن ئىش، ۋەتەنداش. زور دەرىجىدە كۈچىيىشكە باشلىدى. جۇڭگونى قورشاۋغا ئېلىش. بۇ قېتىم سىياسىي بيۇرو يىغىنى بۇ مەسىلىدىن ئۆزىنى قاچۇردى. مۇشۇ قورشاۋغا ئالدى دېگەن گەپنى دېيىشتىن ئۆزىنى قاچۇردى. ھەتتا مەتبۇئاتنىڭ خەۋەر قىلىشىغىمۇ يول قويمىدى. جۇڭگو دۆلەتلىك بىخەتەرلىك كومىتېتى بۇ قېتىم سىياسىي بيۇرونىڭ يىغىنىدا دۆلەت بىخەتەرلىك مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداشلار.